ماء دے حقوق ݙساؤ۔ امام نے ترائے حقوق ݙسن، فقط ݙسݨے ماء دے، تاکہ کدیں خدمت دا موقع ملنا۔ تیرے امام نے پہلا جملہ فرمائے، کیا کہنے علی زین العابدین، تیرے منݨ آلے دے کیا کہنے، أوجبها عليك حق أمك ثم حق أبيك ثم حق أمك ثم حق پھر أمك۔ علی زین العابدین نے فرمایا، ونڄ پچھ گھدئی نا، میں تیکوں ݙسائے، ٻچیاں کوں پڑھا، سب توں پہلے جیڑھا حضرت انسان ہے، اساں 14 کوں رہبر منیندے، دین اسلام کوں قبول کیتس، قرآن تے یقین رکھدے، فرمائے نے کعبے دی طرف ایں منہ کر کے آہدے جو اے اللہ دا بیت اللہ ہے، ایندے منہ کر کے نماز پڑھنا ثواب ہے۔ فرمائے نے جا ونڄ کے ݙس لوکاں کوں جو علی زین العابدین ݙسیندا ٻیٹھا ہے، جیڑھا بندہ مسلمان ہووے، مومن ہووے، سب توں پہلے اوندے تے اے حق ہے جو او اپݨی والدہ دے حقوق کوں پڑھے، سمجھے، پھر ادا کرے۔ غور کرنا، بڑے عمیق جملے، بڑے لطیف جملے۔ ایک کہ فرمایا، سب توں پہلے ونڄ کے ݙس ݙے، جیڑھا ساکوں منیندا ہے، ہیں گھر دے وچ ٻڈھڑا پیو ماء بھی موجود اس، اولاد بھی موجود اس۔ ہݨ تے اماں ہی ٻیٹھی ہے، بابا ہی ٻیٹھا ہے، پتر تے دھی بھی ٻیٹھا ہے۔ اللہ کرے میں سمجھ آ ڳئے نا۔ میں پھر آکھ رہیا، سارے پڑھے لکھے چہرے تشریف فرماؤ، قدردان ہیں شریف لوگ تشریف فرماؤ۔ فرمائے نے، ایویں لاوے ساݙی 14 دی محبت رکھݨ آلا اپݨی اکھیں دا جیڑھا نور سی استعمال کرے۔ بابا بھی نظر آئے، اماں بھی نظر آئی سی، ہیں بیٹی بھی نظر آئی سی، بیٹا بھی نظر آئی سی۔ فرمائے نے بابے کوں چھوڑ ݙے۔ بڑا اوکھا بیان ہے۔ ہیں فرمائے نے بابے کوں چھوڑ ݙیوے، دھی تے پتر کوں چھوڑ ݙیوے، سب توں پہلے اپݨی ماں دے حقوق ادا کر۔ اللہ اکبر۔ بڑی ضرورت ہے اس واسطے جناب دے سامݨے۔ کون کے ݙسیندن؟ امام علی زین العابدین۔ اب پچھدے ہیں، مولا، اگر میں ایویں ݙس ݙیواں، دیکھ کے اکثر ملتان وچوں عام خطیب آئے، ہیں ادارے دا کوئی سربراہ ہا، لیکن آکھسی، بابا ہی ٻیٹھے عمر دے، حالانکہ اللہ دا قرآن پیا آہدے، الرجال قوامون علی النساء، عورت محکومہ ہے، مرد حاکم ہے۔ پھر بھی پہلے ماں دے حقوق ادا کرے، پھر بابے دے، پھر دھی دے۔ تے میں ہݨ ایک جملہ آکھ کے نا، میں سارے کول اجازت گھن کے، اساں کے کرینے ہیں، ماں کوں چھوڑ ݙتا، بابے کوں چھوڑ ݙتا، پہلے پتر تے دھی دے حقوق ادا۔ ہیں جیلے بابے، تیکوں بابے دی ضرورت ہئی، اوں ویلے بابا رگڑیندا رہے، ہݙیاں دی مکھ ݙتی سی، جسم کمزور کرائے سی، ہیں دھپ اور گرمی کوں اپݨے جسم دے حوالے، تیکوں ٹھڈیاں چھاواں تے سمیندا رہے۔ جݙاں ٻڈھڑے پیو ماء کوں تیݙی ضرورت ہئی ہے، توں جوان ہوئیں، چھتری بݨ سڳدا ہاویں، ٻڈھڑے پیو ماء دی تیں اوں ویلے حویلی چا ݙتی ہے۔ بابا، ایں گھر توں رہوݨ دے قابل نئیں، توں اتھ رہ۔